دین دا سݨ گھنو سئیں۔ بے شک۔ نکاح دے وچ ترے چیزاں ضروری ہوندین۔ نمبر 1، ایجاب تے قبول۔ ایجاب قبول آہدن جیویں اپݨا ساݙے بزرگ ہن، بچی کنے، تے انہیں کوں آکھے نے بھئی محمد اصغر دا نکاح اساں تہاݙے نال کریندے پیوں، انہیں قبول کیتے، حق مہر چا گھدی۔ ایݙوں اے ایجاب گھن تے ڳن، انہیں قبول کیتے، ایکوں سݙیندن ایجاب تے قبول۔ اگر اے ایجاب قبول وچوں کہیں ہک طرف وچوں ہی کمی ہوسے، قبول نہ ہوسے، تاں نکاح نہ تھیسے۔ البتہ شریعت نے پیو کوں اجازت ݙتی ہے، اپݨی دھی دا وی نکاح کر سڳدے او بغیر دھی دے پچھے، اور پتر دا وی نکاح کر سڳدے بغیر اوندے پچھے۔ جیویں سوہݨے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپݨی دھی اماں عائشہ دا نکاح کر ݙتا سوہݨے نبی سئیں نال 6 سال دی عمر وچ۔ تے مسئلہ ہے شریعت دا جو بھئی جیں ویلے بچی بالغ تھیسے، اگر پیو توں علاوہ کہیں ٻئے اوندا نکاح پڑھیا ہوسے، تاں او اگر بالغ تھیوݨ توں بعد آکھ ݙیوے کہ میکوں اے نکاح منظور کائنی، تاں او نکاح ختم تھیا ویسی۔ لیکن اگر پیو دا پڑھیا ہویا نکاح ہے تاں بچی خود ختم نہیں کر سڳدی، کیونکہ پیو کوں اتنا وݙی اتھارٹی شریعت نے ݙتی ہے۔ تے اے ہے پہلی چیز، ایجاب تے قبول۔ بعض علاقیں وچ، دیہاتی علاقیں وچ پتر تے یا دھی تے زبردستی کیتی ویندی ہے۔ اگر زبردستی وچ قبول کائنی تاں او نکاح نہ تھیسی۔ ݙوجھی چیز ہے حق مہر۔ حق مہر وچ عام طور دے اتے اے ہک سستی پاتی ویندی ہے جی، 500، 1000 ݙے ݙیو، جتنا ݙیوݨے ݙیو۔ جی، جی۔ اے نہیں ہوندا۔ شریعت نے گھٹ کنوں گھٹ ایندی مقدار متعین کیتی ہے کہ گھٹ کنوں گھٹ 10 درہم ہوون، کیونکہ پہلے درہم ہوندے ہن۔ جی۔ درہم ہوندے ہن چاندی دے تے دینار ہوندے ہن سونے دے۔ 10 درہم دی قیمت جیڑھی ہے، او نبی سئیں جو فرمایا بھئی 10 درہم گھٹ کنوں گھٹ ہووے حق مہر۔ 10 درہم دی قیمت ہے 2 تولے تے 7.5 ماشے چاندی۔ یعنی 2 تولے 7.5 ماشے چاندی دی جتنا قیمت ہوسے، اتنی کم از کم حق مہر ہووے۔ اڄ کل دے دور وچ اے قیمت ونڄ بݨدی ہے تقریباً 9000 دے قریب۔ یعنی کم از کم 9000 حق مہر ضروری ہے، اتے جتنا ݙیو مرضی ہے، کوئی حد کوئی نہیں، گھٹ ایں کنوں گھٹ جائز کوئی نہیں۔ ساکوں 5000 آہدن۔ جیویں عام طور دے اتے اساں اوندی مثال سݨی ہے، بی بی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا دا نکاح تھیا سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نال، تاں انہاں دی حق مہر ہئی 131 تولے چاندی۔ اڄ کل دے دور وچ اگر اوندی قیمت بݨاؤ تاں تقریباً 3 کنوں وی اتے ویندی ہے، 3 لکھ کنوں وی اتے ویندی ہے۔ یعنی گھٹ کنوں گھٹ 3 تولے چاندی دے برابر، زیادہ جتنے ہی انسان ݙے سڳے او ݙیوے، لیکن ݙیوݨی لازمی ہے۔ او جیں ویلے وی عورت منگے، اوکوں ݙیوݨ دا پابند ہے۔ اے حق مہر اتنی لازمی شے ہے، اگر عورت مرد دا آکھیا نہیں منیندی، شریعت وچ او نافرمان ڳݨیندی ہے۔ لیکن اگر عورت اے آکھ ݙیوے کہ پہلے میکوں حق مہر ݙیسیں، تاں ول میں تیݙا آکھیا منیساں، نہ تاں کائنا، ایندے وچ او نافرمان شریعت آہدی اے کائنی، اے او اپݨا حق منگدی پئی ہے۔ اے اتنی لازمی شے ہے کہ اگر ہک آدمی فوت تھئے، اوندی گھر والی کنوں پچھیا ویسے کہ تیکوں حق مہر ملیا؟ او آہدی اے مل ڳیا تاں ٹھیک ہے، نہیں ملیا، اوندا اٹھواں حصہ بعد وچ کڈھیسوں جائیداد کنوں، پہلے حق مہر اوکوں ݙتا ویسے۔ اڄ وی اگر کوئی بندہ ایہو جئیں جئیں اپݨی ذال کوں حق مہر نہیں ݙتا، او لازم ہے اوندے تے، ورنہ کل قیامت دے ݙیہاڑے او گھنسے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، جیڑھا بندہ شادی اچ حق مہر طے وی کریندے تے اوندی ݙیوݨ دی نیت کائنی، جیویں اڄ کل اساں معافی دا رواج ہے۔ جی، جی۔ تے نبی سئیں فرمایا، جیں ویلے اپݨی بیوی دے قریب ویسے، اوکوں زنا دا گناہ ہوسی۔ ایں واسطے اے ݙیوݨ ضروری ہے۔ تے تریجھی شے ہے ݙو گواہیں دا ہووݨا۔ ݙو گواہ ضروری ہن نکاح واسطے، ورنہ او نکاح نہ ہوسے۔ چوتھی شے ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، ان اعظم النکاح برکۃ ایسرہ مؤونۃ، جتنا گھٹ کنوں گھٹ خرچہ ہوسے نکاح اچ، اوندے نکاح اچ برکت زیادہ ہوسے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جیں ویلے اپݨا نکاح کیتا سیدہ عائشہ نال، جیویں گھوٹ دی طرفوں برات ساݙے ہاں رواج ہے، نبی سئیں برات گھن تے کائنی ڳئے۔ مسیت نکاح تھئے، نکاح توں بعد ابوبکر صدیق اپݨی دھی کوں خود نبی سئیں دے گھر پڄائے۔ کوئی برات والا سسٹم کائنا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح تھئے نبی سئیں دی دھی نال، حضرت علی دی طرفوں کوئی برات کائنی۔ اے تہاݙے ساݙے واسطے سبق ہا کہ نکاح کوں سستا کرو، زنا مہنگا تھیسے۔ اگر نکاح کوں تساں مہنگا کیتا، ہݨ جیویں اساݙے ہاں جب تک پوری برادری دی دھی پترے تاں انج خرچہ کٹھا نہیں تھیندا، سونا کٹھا نہیں تھیندا، پیسہ کٹھا نہیں تھیندا، کھاݨا کٹھا نہیں تھیندا، او ہک ہک بندے کوں ودے ہوندوں منیندے بھئی ساری برادری کٹھی تھیسے تاں سارا نکاح تھیسے۔ اے اساں نکاح کوں ٻہوں مشکل بݨا ݙتس۔ نکاح گھٹ کنوں گھٹ جتنا خرچہ ساݙا ہوسے اتنا۔ میں ایندے وچ ہک مثال ݙے تے ڳالھ ختم کرینداں۔ ݙو صحابی ہن، حضرت سلمان فارسی تے حضرت ابو درداء۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ آکھیا حضرت سلمان فارسی کوں، میݙا فلانی جاہ تے رشتہ تاں کروا ݙے۔ او ڳئن اتھائیں، انہاں ونڄ تے منگے جو بھئی فلانے واسطے رشتہ۔ انہاں آکھیا اساں اوکوں کائنی سݙیندے، توں اگر کرݨ چاہیں تاں تیکوں اساں رشتہ ݙیندوں، ونڄ ݙو گواہ گھدی آ۔ او ڳئن ݙو گواہ گھدی آئن اور نکاح تے اوندے بعد رخصتی تھی ڳئی۔ اے ہے شرعی اور مسنون نکاح دا طریقہ۔ آسان کنوں آسان نکاح، زندگی خوشحال۔ نکاح مشکل، اڄ کل بچے ہن شودیاں غریب، 35، 35 سال عمر تھی ڳئی ہے، انہاں کنے خرچے کوئی نہیں۔ اور دلہا دی طرفوں ڈھیر سارے مطالبے ہن، اے وی شے چا تے آوے، اے وی شے چا تے آوے، اے وی شے گھن تے آوے، جیندی وجہ کنوں اساں مسائل دا شکار ہاں۔ اللہ پاک اساں سارے کوں عمل دی توفیق نصیب فرماوے۔